أرسل زينة شفان صوري مستماي كتما مقالة ناب 41 مئتاوي مورادو تنتاوي قدام جرقوس كلت أولعلو فلفل توريزم نكخون يسرح كام زلو تعنا بالله كمي تمسيز خبركم تملكتنا كابل تلفزيون تقرأين الساعة سبرنايم زيناتات جميرنا لنا زيناتات ساعتنا مرحنا أنا دام كحسي بمداي ملكت قوانقواد ما لمساي حاقوس حابيرناكم كنتزنحينا قدمنا بعلتها وزرزر زيناتات مسقارنا حتى زيناتات تزعلت مسارحتنا اللوام قبر خيدان لحرزة حتى المستقاقاري تتخطاتينا كرملس يا قني لي أدم سلام طعنا هبلي كم يتنحكم خبركم تملكتنا نزعلت زيز مرزنا يوم حاصرت الزينات حزنا قريبنا لنا مسانا صنحو أورد أمباسنيتي تر 25 شمونتن عام تمرت بوفر السماعات زجمس راح عقبة حمد ماين مكياد زق المدرخ تساليتو تزكايد وفر عقبة هافت تفطرو أبز حلف عام سنورو دخمتات بمقرام زسالت كم زخونه أمر راحت أبياتات تهوردات زاريبهم وأنا محضري ورد أمباسنيتي أي تابرها والله تزكايد عقبة حمد ماين مفرين نتنمعواي بزق الكم زسرح قليصهم كم تبصب حبريتان ركبن ورد أمباسنيتي Comprehensive Specialized Hospital University عدقرات مس بولي فارماز تبعها لجبار سناي أما أخل بيت هنزات كتما عدقرات ملكتات حمام تبي نزل لو متاحن تحقي قالوا تحكم النهيبو التحباريت كلينيك ما أخل بيت هنزات عدقرات سيستر برزاف ولا سلاسي أفت ما أخل على 8 سرحتين تحاوسو حاموش تميث سوسان تهنز تخمز لو بمجلس اتحمام كي لبع ملكتات حمام تبي نزل لو متاحن تحقي مس Comprehensive Specialized Hospital University عدقرات بمزراب توفر حكمنا 5 وهابا قليتن أكايد سرح ما أخل بيت هنزات كتما عدقرات إنسبكتر تخصتقدي سمويا حكمنا Comprehensive Specialized Hospital University عدقرات نزتها رأي ملكتات حمام تيبي نمحكام زوصدوا حلافنت أمسكينهم مصنعتي تكالات قطبا بوليسي لمعات نمحنصاص وسانه بمخانو مدرك تاكالات ام اكاب صفوف مرداتا كتحابارو كم زغبا بيت صحفه ستاتستكس چنفر مقاله فليطو حلافي بيت صحفه چنفر ستاتستكس مقاله ايت ابراهام مسله اتن بوليس لمعات قطبا تلم لمعاتن مرمرن كم اتاوتات زغلغل گندما نفلما اوان زكايد مصنعتي تكالات قطبا حقاون صفوف مرداتا خكب مدارك تاكالاتن محبرسبن ادلاي تحببر كغبرو يغبا إلهم اتزكايد مصنعتي ام فريت تكالات كونستراكشنن كالوت نغداو تكالاتن قصرا بمغبار مصنعت خمس غبرن كاب طر 26 2010 شمونتن عامه مرج جميرو ببرك هاجر نحد ورخ خمس كايد ايتابرها رديوم تساتفت سلطنا بزرخبو زلو مياو سلطنات حقيزوم صفوف مرداتان مصنعتن ككايدو تداليم كم زلو قليصوم اتي نخال اي غزي بمتحوار قلقالو ستاتستكس ايثيوبيا عنافر ابيات صحفت مقلن شرر نسميا زوهاب زلو سلطنا أنا 10 معلتات كم زكايدون تحبيرو كم تصاب في الساعة مزقبة حصرت زيناتات الساعة سازمنا لوام قبر كده عندما مساكم تصنيح زيناتات تلفزيون تقراي حزون كقصل يوم سنتنا لوام أزينانا مسكن انتنقصل بزرزرنا بزحزنا يوم زيناتاتنا كنسقر بيت مخري كتما مقالة راوعي زبن مبل 38 سروع قبايئو يسالت اللهم شفان ماي كتما مقالة أبز حلف عمد كابز نبرو 47 مئتاوي
ናብ 41 ሚእታዊ ከም ዝወረደ ድማ ተገሊጾም ጸብጻብ ፈጻጽም መስራሕ ሕሉፋት 6 ዋርሕ ዘቕረቡ ምክትል ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳ በርሃም ኣብ ዝሓለፉ 6 ዋርሕ ኣብ ከተማ መቐለ ካብ ዝነበሩ ነጋዶ ልዕሊ 3.5 ቢልዮን ብር ግብሪ ንምእካብ ትልሚ ተታሒዙ ዛጊድ 3.2 ቢልዮን ብር እቶት ምእካብ ከም ዝተኻኣለ ገሊጾም ካብዚ ብዝሓለፈ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ናብ ትግራይ ዝኣተው ሸቐጣት ናብ ሕብረተሰብ ክከፋፈሉ ከም ዝተገበረ ዝገለጹ ቶም ከንቲባ ንምቁጽጻር ናህሪ ዋጋ ዝተገበረ ኸይዲ ግን ከምቲ ዝድለ ከም ዘይኮነን ምንቅስቓስ ንግዲ ብውልቀ ሰባት ዝምርሕሉ ዕድል ከም ዝተፈጠረ ተዛሪቦም ልዕሊ 80,000 ሕግን ደንብን ዝተመሓላለፉ ኣሽከርከርቲ ሕጋዊ ስጉምቲ ከም ዝተወሰደሎም እውን ተዛሪቦም ኣብ ከተማ መቐለ ኣብ ዝሓለፉ 6 ዋርሕ 5.5 ሚልዮን ኩቢክ ሊትር ማይ ንምፍራይ ትልሚ ተታሒዙ ነበረ እንተኾነ ዛጊድ ድማ 3.6 ኩቢክ ሚልዮን ሜትር ማይ ጥራሕ ከም ዝተረኸበ ገሊጾም ከባቢ 12,000 ሜትር ሓድሽ ዝርግሐ መስመር ማይ ከም ዝተሳለጠን ኣብዚ እዋን ድማ ሽፋን ማይ ከተማ መቐለ ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝነበሩ 47 ሚእታዊ ናብ 41 ሚእታዊ ምውራዱ ገሊጾም ኣካብ ቋሚ ኮሚቴ በጀትን ኦዲትን ኣይተሓድሽ ብርሃነ ኣብዚ እዋን ኣብ ከተማ መቐለ ከቢድ ጸገም ማይ ከም ዘሎ ተዛሪቦም ቀንዲ ምኽንያታት እዚ ጸገም ድማ ኣመራርሓ ብውፍይነት ክሰርሕ ዘይምኻሉ ኣብ መሰረተ ልምዓት ማይ ዝበጽሐ ዕንወትን ስርቅን ኣብ ስራሕ ዘለዋ ጎዳጉዲ ማይ ሙሓደንን ሕጽረት ናውትን ምዃኖም ገሊጾም ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ክስርሑ ትልሚ ዝተሓዘሎም 6 ጎዳጉዲ ማይ ከም ዘይተሰርሑ እውን ገሊጾም ከም ጸብጻብ ሰምሃል መኮነን ጥንታዊ ገዳም ደብረ ሰላም ቅዱስ ጨርቆስ ሃይማኖታዊ ሓድግታቱን ትሕዝቶን በመለላይ ኣብ ረብሓ መስሕብ ቱሪዝም ክውዕል ክስርሐሉ ይግባእ ኢሎም ሊቃውንቲ ቤተክርስትያን ታደለ ዳኘው ኣዋዲድዎሎ ሃይለ ሚካኤል ገሰሰ ድማ ከም ዝስዕብ ቀርቦ እዩ ኣብ ዞባ ምብራቕ ትግራይ ዝርከብ ገዳም ደብረ ሰላም ቅዱስ ጨርቆስ ውቕሮም ኣብ 4ይ ክፍለ ዘበን ኣብ ዘበነ ንግስነት ኣብርሃ ወኣጽብሃ ካብ ሓደ ከውሒ ተፈልፊሉ ከም ዝተሃነጸን ልዕሊ 1600 ዓመታት ዕድመ ከም ዘለዎን ኣመሓዳሪ እቲ ገዳም መልኣከ ብርሃናት ብርሃነ ገብሩ የረዱ ገዳም ቅዱስ ጨርቆስ ብ346 ዓመተ ምህረት ማለት 4ይ ክፍለ ዘበን ከም ዝተሃነጸ ታሪኹ የረድአና ንኣስታት 1600 ልዕሊኡን ዓመታት ዝገበረ ታሪካውን ጥንታውን ቤተክርስትያን ህንፃ ካብ ሓደ ከውሒ ዝተፈልፈለ ጥንታውን ታሪካውን ዝኾነ ገዳምና እዩ ማለት እዚ ገዳምና ቅርስነቱ ታሪክነቱ ሓልዩ ዝመጽእ ዓብይ ገዳምና ሃለውና ንምንታይ ኢና ናብ ረብሓ ህዝብና ናብቲ ረብሓ ገዳምና ዘይነፋልጦ ዘይንውዕሎ ዝብል ህዝብናን ካብ ርሑቁን ቀረባን ዘሎ ኩሉ ኣብዚ ተሳቲፉ እቲ ገዳምና ከፋልጦ ይግባእ ዝብል ዓብይ ምንቅስቃስ ተንቀሳቀሰ ንርከብ ደብረ ሰላም ቅዱስ ጨርቆስ ውቕሮ ሃይማኖታዊ ትሕዝቶኡ ብምዕቃብን ንዓለም ብምልላይን ኣብ ረብሓ መስሕብ ቱሪዝም ክውዕል ከም ዝግባእ ድማ ሊቃውንትን እቲ ገዳምን ይገልጹ እዚ ገዳም እዚ እዚ ህንፃ እዚ ከም ንውሓት ዘመኑ ኣይተሰርሐሉን ምክንያቱ ብፍላይ ብናይ ሃይማኖት መራሕቲ ዘንጊዕና ጸኒሕና ኢና ታሪካውነቱ ጥንታውነቱ መስሕብነቱ ላብ ዓለም ከይተቃልሐ ጸኒሑ እዩ ፍልፍል ሃፍቲ ናይ ዝዓዲ ረብሓ ብዝተፈላለየ መልክዕ ሕብረተሰብና ተረባሓይ ምዃን እንደገና ድማ ኣብ ቀረባ ናብ ርሑቕን ዝነበረ ቤተሰብ ሕብረተሰብና ኣማናይና መጺኡ ኣብዚ መንፈሱ ሕዲሱ ተማሂሩ ተመክሮ ቀሲሙ ዝኸደሉ ስለ ዝኾነ ብስፍሓት ክንሰርሐሉ ኢና ለቅድሚ ገዳም ደብረ ሰላም ቅዱስ ጨርቆስ ይኹን ካልኦት ኣብዚ ከተማ ውቕሮን ከባቢኣን ዘለው ውቅር ኣብያተ ክርስቲያናት ማሕበረሰብና ኣብ ቁጠባዊ ዘርፊ ያው ፍልፍል ቱሪዝም ክኾኑ ምሁራት ሰብ ሃፍቲ ዓበይቲ ዓዲ ኩሉ ይምልከተኒ ባህሊ መራሒ ሃይማኖት ይኹን ኩሉ ኣብ ዩኔስኮ ንክምዝገብ ያው ክንሰርሕ ይዘለና ሓላፊት ቤት ጽሕፈት ባህልን ቱሪዝምን ከተማ ውቕሮ ወይዘሮ ዓለም ፀሐይ ገብረ እግዚአብሔር ኣብታ ከተማን ከባቢኣን ዝርከቡ ጥንታዊ ገዳማት ታሪኻዊ ቦታታትን ናብ ረብሓ ንምውዓል ምስ መድረክ ተኣካላት ብምውዳድ ይስራሓሉ ኢለን እዚ ገዳም እዚ ብውሱን መልክዑ እዩ ዝፍለጥ እምበር ክንድቱ ዝድለ ምስቲ ዘለዎ ትሕዝቶ ሃይማኖታዊ ትሕዝቶኡ ኣይተፋለጥን ጸኒሑ ሕዚ ግን ናይ ዝኸባቢ ተወለድቲ ቢሮ ባህሊ ቱሪዝም ከም ከይደ ስራሕ ናይ ዝኸተማ ብምሕዳር ብሓባር ብምትሕባር
ነዚ ገዳም እዚ ንምፍላጥ ብዙሕ ስራሕቲ እናተሰርሑ እዮም ምክትል ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ አይተ ሃይላይ በየነም ገዳም ቅዱስ ጨርቆስ ውቅሮ ሓድግታቱ ብምዕቃብ ብምልላይን ናብ ረብሓ ንምቕያር ጻዕርታት ይግበረሎ ኢሎም ሰፊሕ ናይ ቱሪዝም ሃፍቲ ውቅሮን ከባቢኣን ደሎ በሙሉ ምስ ገርዓልታ ተዛሚዱ ምስ ናይ ክልተ ውላዕሎ ተዛሚዱ ውቅሮ ማእኸል ገይሩ ከተማ ቱሪዝም ክነቃቃሕ ናይ ቱሪዝም መንደር ናይ ቱሪዝም ከባቢ እውን ስለሉ ኾነ እዚ ከባቢ ጠባዊ ምንቅቃሕ እውን ይፈጥር እዩ ካብኡ ናይ ኢንቨስትመንት ዕድላት እውን ይስፋሕፍሕ እዩ ማሕበራዊ ምትእስሳር እውን ህዝብን መንጎት ህዝብ ባዕሉ ዘሎ ማሕበራዊ ምትእስሳር እውን ይጠንክር እዩ ካብ ህዝብን መንግስትን እውን ብቀረባ እውን ይራኸብ እዩ እሞ በዚ ደረጃ እዚ ኣብዚ ጥራሕ እውን ከይኾነ ኩሉ ከባቢታት ኢና ከምኡ ጌርና ክነቃቃሕ ቴክኒካውን ፋይናንሳውን ድጋፋት እውን እናገበርና ንኸይድ ኣለና ጥንታዊ ገዳም ደብረ ሰላም ቅዱስ ጨርቆስ ውቅሮም በብዓመቱ 15 ጥሪ ብዝተፈላለዩ ሃይማኖታውን ባህላውን ምድላዋት ከም ዝኽበር ዝፍለጥ ኮይኑ ሎሙን መራሕቲ ሃይማኖትን ተኸተልትን ኣብ ዝተረኸብሉ ተኸቢሩ علم يونيفرسيتي رايا أب زوبادو بزلو زرقح لبدا حمام HIV AIDS نمعقات حجز بروجكت حانسيسو يسرح كام زلو أفليتوم يرساليم قرمتن أوليدات طلا تسفاز قاس بيدما كم سب كاربناي يونيفرسيتي رايا أب تقراي بملك على بداز فحفح زلو حمام HIV AIDS نمعقات زحجز أب زوبادو بتقراي بروجكت حانسيسو يسرح كام زلو دين كوليج حكمنان عنا ساينسن يونيفرسيتي ممهر سبحات قبر هيوت حبيروم نحنا كم رايا يونيفرسيتي هذا سقوم تخن كيدا لنا بزبل صراحة جميرنا لنا صراحة زي بموبيلايزيشن جميرنا لنا نفس التناتات كنوردينا بزبلنا مستوم ناي زوبا يخونو ناي ورداتات زلو ناي عنا سيكتورز تواهيدنا صبو صراحة نسرح جماميرنا مالنا حمام HIV AIDS أب زوبا دوبوب بشدوش ميتاوي كم زوسخان بيروت عنا تقراي توكيسن زحبرا أب يونيفرسيتي رايا كوليج حكمنان عنا ساينسن حلافيت كفلة تمرت موالدانن التحاباري بروجكتن هيوان منقشا أب استمرو مسرت زقبرو سرحتي بسفح يسرحو كم زلو أبرهن كتما مخوني 13.3% يتغنيو 13.3% ميتاوي مالتي كاو قصالي زلو راي عزو ولا شعات نطب شمونته ميتاو تغنيو كاو بقصالي كاب زوبا دوب طرح مالتي بقصالي لا بورا هزي دعمي قطر إلنا نحسويو جنستيل هم كله 5.3 ميتاوي بزحدش داتا تغنيو سلازي ابزينا مور فوكس غيرنا زوبا دوب توتالي 6 ميتاوي وسخنيو 6 ميتاوي هزي زلو بريفالنس مالتي سلازي تاينا حسينا كبز بروجكت كام تاينا نجمر كاب اويرنس وي كاب زلو تمهرت ممهر نتجمر سلازي نا مجمرا ستيب حلفنا يونيو كاوللك أتصالنا تزلوا بروجكتنا حيزنا لنا ماني حبرت سب زرقح حمام HIV AIDS زلوا بركي بزقباك جنزب اللوا زولو زمهورات أبك قرب زلوا سفيح أجام كيف التحون تساوي تقريبهم هذه زلنا له درجات قد يحصل كفلتوني وترسي يدرجة سلازي هذه السبس كدنقصني وكان بحدش زلنا له ستيجس كفلتني ويو أنا على مان قدم مرعى زلوا مرمراتات قدم ولي زلوا مرمراتات بدم بتختاتيلو HIV زلوا سبكا تعنو حكمنا خكتاتل أب معباي جنزابر هيفوز جمرتي بروجكت ناب سلطناتات كم زعبن كتسالون كم زخونن زحبرو زمهورات كالوت يونيفرسيتاتون أب HIV AIDS مسرت زغبرو سرحاتيك سرحة تصويعهم نزومنا دغ زلو او خالي بوتا ريجينال هيلز بيرو غيرنا بحد خوينا نسرحو شدشته استفلالي بروجرام سلاله يقصلو مالتي بحد غزي تجمير زودا ايكونن بزح تعاري بزح كوميتمنت زدلي كم يونيفرسيتي جميرنا لنا بزكالنا كنقصلينا توتن كالوت يونيفرسيتاتون مستعنا بيرو توهاهدن كم سرح ينزبل تسفى علني سمعنت مقراص تصابو بريتوريا صنتتاو كينات دو كبل بمغبار تنጻጻር ሰላም ዝፈጠረ መንባሪው ይዝከር ይሁን በር ድምጽ ጥያይቲ ካብ ምግባር ዝተወሰኑ መሰረተ ልማዓት ካብ መምላስን ብዘለለ መሰረታዊ ሕቶ ህዝብ ትግራይ ክምልስ የምኻሉ ተግባራውነቱ ኣብ ምልክት ሕቶ ወዲኡ ይርከብ ሕቶ ምላስ ተመዛበልትን ሙሓስ ሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይን ድማ ዛጊድ ምላሽ ይረኸቡ ጠለባት ህዝብ ትግራይ ኮይኖም ኣለው ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ታደሰ ወረደ እዚ ጉዳይ ሕዚ ውን ቁልፊ ዕማም ምሕዳርን ኮይኑ ይቀጽል ምህላውን ኣብ ዙርያ ውሑስ መምላስ ተመዛበልቲ ሰላማዊ ዘተን ዝብን ንምክያድ ዘለዎም ድልውነት ክገልጹ ዝቀነየሉ ኣገባብ ድማ
مرأያ ናይዚ አጀንዳ እዩ ኣብዚ መዳይ መሳረትና ዮርዳኖስ ገብረስላሴ ትንታነ ሒዛላ ተኸታቲና ክንምለስ ናስታት ክልተ ዓመታት ዝቐጸለ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀን ዝተፈጸመን ኩናት ጽንተት ብሰላማዊ ፖለቲካዊ ልዝብ መዕለበ ክረክብ ተጻባእቲ ሓይልታት ናብ ዘተ ዝመጽሉ ኣጋጣሚ እንትዝከር ናብ ደቡብ አፍሪካዊት ከተማ ፕሪቶሪያ ዝወስድ ታሪኻዊ ፍጻመ ይዝከር እቲ ፍጻመ ሽዑ ዝፈጠሮ ስምዒት ቀሊል ስለ ዘይነበረ ካብ ሃገር ሓሊፉ ቀልቢ ማዕኸናት ዜና ዓለም ስሒቡ ሰፊሕ ሽፋን ክረክብ ክኢሉ ነይሩ ምኽታም ውዕል ፕሪቶሪያ ንኹሉ ደላይ ሰላም ብሓፈሻ ነቲ ቀንዲ ግዳይ ጽንተታዊ ኩናት ኮይኑ ንሞትን ምምዝባልን ተሳጢሑ ዘሎ ህዝቢ ትግራይ ካብ ብፍላይ እፎይታ ዝፈጠረ ብምንባሩ ንፋስ ሰላም እንትነፍስ ሓንጎ ፋይሉ ዝተቐበለሉ ምኽንያት እቲ ውዕል ተኽሲ ደው ካብ ምባል ብዝዘለለ ዝተፈላለየ ሰላም ዘጎልብት ሰብኣውነት ዘቐድም ጸጋታት ሒዙ ብምምጻእ መሰረታዊ ሕቱእ ክምልስ ካብ ዝነበሮ ጽኑዕ እምነት ተበጊሱ እዩ ነይሩ ይኹን እምበር ጉዳይ ምምላስ ተመዛበልትን ምውሓስ ሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይን ሕዚ እውን ዘይተመለሰ ሕቶ ኮይኑ ቀጺሉ ይርከብ ውሑስ ከይዲ ምምላስ ተመዛበልቲ ካብ ሰራዊት ኢትዮጵያ ወጻእ ዝኾኑ ዕጡቓት ሓይልታት ካብ ትግራይ موصا زبلون كالوت عماماتن بهتوز كتجبرو سندات سممعنت بريتوريان سند تجبار نيروبي الزوم عسرت حموشت عنكت حيزو أبت شعت تجت أبست الرزو على بريتوريا أبا عنكت حموشت زسفر حساب ترقى قدام بس أحزي تجدب سبع حجزن وحس كيد مملاس تمزابلتن يلعل يخنبر إزي كتجبر بزي مخالو أبا فقدو معقوبات حسوم هي وتحلفو زلو تمزابلت تجراي يأكل نمربتنا ملسنا زبل سمع السانة تدقاقام سلفتات كايدو تجديدهم يوم جزاتاوي عدنا تجراي جزاتاوي عدنا تجراي يكبر يكبر عدبنا ملسنا عدبنا ملسنا همسا كرم تبكندا همسا كرم تبكندا ياكل تمالي صريحو من نبعلم كينو من نخال اون زترف حفت النبرتن زنبروم ازوم تمزابلتي لومي كابيت سبز صبيو تطورتي كاب مخانم بتوسخي صريتن تحننتنا بزي بلوم كينداتات حسوم نابرانا دفو قداي حمامن موتن كاب مخان حالفهم باراويت ابز هدنلو زحزن بركباتيحوم نعزب علينا سلا زخونه حزون مسارتاو حتوم كملس وعل بريتوريا تكبر نام مربتنا ملسونا زبل محصنتا قصيلو مالوم بيوانو عدنا خينا صريحنا تني سلويتنا ومتزرورنايو وقعنا للمناخ للمن عين دلني تقراي تفطيرنا نخالي نخو نعسنا خونا نخالي نخو تواصل من تزبخو قول في عمام قزياوي من محدار تقراي مملاس تمزابلتن موحاس حق منقستاو قزاء تقرايني زبلو بريزيدنت قزياوي من محدار تقراي تادس ورده تقراي قدم خوينات نابز نبرتو قومنا كتملس كم زسرحهم زبرهم أوز حالفو للحمش عمتات زلو قلت في شكل تقراي قداي تمزابلتنان حق منقستاوي لو ألاو سنة تقرايني حزب تقراي كان زلو وسقعتات دحننت أو قدمي السرع تمازالتنا نام مربتهم لو ألاو سنة نوا تقرايون نام نور بوتو زين اللاسي إذي نايدحننت سقعت فتح كركب تمازالتنا نام مربتهم اللسو أرلوهم تقرايون نام نايد المخوينات زنبرا وسنات أمانا كتملس الله حزب تقراي كاب شامبيوننت كوينات وطيو ناب شامبيوننت لمعات كاتو من محدارهم كم زتعر زبره بريزيدنت تادس ورده قداي مملاس تمزابلتن تحسب قداي وحسنتو من مفراس افت خباب زلو زي حقاو محداران تخرتك وهابو خمز قبان كاب كيدي مملاس تمزابلت تسألمتي تمرت توسيدو نعو بزقر من قدي كسالت علو زبل امنت كم زلوهم يملكتهم نايت تسألمت تمزابلتي ناي مملاس موديل أم معراب تقراي كسرحن كدقمن الله إلو هاي آمنن وحسنتو زحل وكيد مملاس تمزابل تختقبر استفلالي للزبات إن تخايدو كم زمتون حزون نزتن مرددان قدام النتيبكا كم زسرح زحب رؤوتهم بريزيدنت قزياوي من محدار تقراي أبز قداي بعلوان نمبر بدق خوينو تسيز صبا كخون أي قبان يبلوم قزياوي محدار تقراي أبز قربا جميرو زلعال زلو زعبا وانا بعل قدين فتامين اندهالو نعو اقليلو زجمر زلو مسرح تخكليلو زي امن انتخونون بدقا كوينو وطيت كنقرو كصبس لزي قبا ابز قداي ينطفو مزلون مس فيدرال منقستن كزراربي
ሕቶ ተመዛበልቲ ትግራይ ግቡን ህጹጽን ምላሽ ብዘይ መርካቡ ንዓኣቶም ንስተናውሐ ስቃይ ቃሊዑ ከም ትግራይ ድማ ኣብ ዕኒኒ ክትኣቱ ዘገደደ ኩነታት ተፈጢሩ ከም ዘሎ ኣብ ባይታ ዘሎ ጭቡጥ ሓቂ ዝምስክሮ እዩ ተደራደርቲ ኣካላት ኢሉ እውን ዘሸማገሉን በተዓዛብነት ዝተሳተፉን ኣካላት ኣብ ጉዳይ ምምላስ ተመዛበልቲ ትግራይ ሕጋውን ሞራላውን ግቡኦም ይፍጽሙ ደለው ዝብል ሕዝውን መዘራረበ ኮይኑ ቀጺሉሎም ናብ መረበትና መልሱና ዝብል ምሕጽንታዞም ተመዛበልትን ነዚ ፍትሓዊ ሕቶ ዝወሃብ ምላሽን ብዝዘንጋዕ ቁጽሪ ግን ብህይወት ዝምለስ ተመዛባሊ ኸይሳኣን ዝሰጉ ድማ ብዙሓት ኮይኖም ተመዛበልቲ ትግራይ ሕዝኸ ንሻድሻይ ክረምቲ ኣብታ ኣረጊት ኬንዳ ድዮም ክሕልፍዋ ንዝብል ሕቶ ግዜ ዝምልሶ ክሪኡ ሕዝውን ይጽበዩለው ዜናታት ቴሌቪዥን ትግራይ ሕዙን ንቐጸልዮም ዝኸበርኩም ተመልከትና ካብዛ ስዒብና ድማ ዜናታት ቢዝነስ ሰዓት መሳርሕትና ሃፍቱ ገብሩ ስዒቡ ቃርበናዩ ሓቢርና ንከታተል يمسجن أديم سلام طعنا هبلي زغوركم تملكتنا على تو زينات بيزنس حزة قريبة لهون مكتالكم عديمة فلمان زينات بيزنس سبونسرز قبرنا محبر أكسيون كونستراكشن نقدن إندسترن هورن أفريقيا ملكتو تخطاتي نحن ملس ناي بيزنس زينا سبونسر هورن أفريقيا ريل ستيت أب كتما مغالا ننابراب زمتشو عين بوتا ماب كباب الدعرون نمنبري أبايتن نقدن زوعل بعل 15 دبر هنسا أم مسرح يركب أماراتي حيل إلكتريك جنراترز تاقت أمدلام أتعماماني مايكر سمدريم باركينج مخاين نمحوراوي قدايات زرلي بوتاتاتن زكاتاتم درجو أمزحلو غزاوتي ب 15 مئتاوي قد مكفلي تراي وننت منبري أبايتن نقدن يخونم هورن أفريقيا ريل ستيت نزيناتات بيزنس سبونسرز قبرنا هورن أفريقيا ريل ستيت أزينا أنا نمسكن منستر اتوت جنفر مقلة أب زحلفو شدش تاوارح لعلي 4 بليون بر اتوت كم زأكبه فليتهم ات جنفر أفزات مع حلوف شدش تاوارح كل تشحن 18 أمت مرتا ملكتو مس سرحتنياتاتو زتيلو نصبصابه هايل سلاسي قبر ميكائيل يوحنس برهانه كم ساعة كاربوين أفضل ما حلف شدش تواريح كلتشن عسترت شمنتن عامة مرات أملكتو مس سرحتنياتاتو جم زكايد منستر أتوت جنفر مقالة أبتم زحلفو شدش تواريح كو كابز حسبوا العلي 4.6 بليون بر العلي 4.3 بليون بر كم زأكبه أكايد سرح منستر أتوت جنفر مقالة أيت تغلي أبرح حبيرهم شدش تواريحي 4.6 بليون مكاونات المحزنة نيرة 4.3 بليون بمأكاو يا 8 مئتاوي ساخعنا لنا مالتي صعبي درشا علو إلنا خنوصل نخل توتا أخوانا بيرخفال بجزء مزيو بتي استقامت أولو جزء مفلاتو قبر مفلاتو مستوى كأم قراو إن مخفالون يتحدى عوي رول اللو إلنا زوسنا كالوت بسرح خفلتات زوسون وسانتات نا توت مقيارهم بتاكس ليت بتاكس اوديت بانفستيجيشن اوديت باغلغلوت اوديت بحال خفلتات اللونا وساني زوصو نسوم توسونو نا غبي بمقيارهم عدا اسباسب دارغا خفسو سونايو 800 مئتاوي زاكل عدا مسبسابنا عوي رول اللويلنا وسيدنا أب سرعة التأخخوا جبري يكون أب أوهوا أغلغلوتات كفتت كم زنور زحبرو آيتي تخلي أبراهام نزي من مقرام دما بقص عليه كم زراح قليصهم زي تلمزي زي تسخع له 11 مئتاوي كفتت اللويلنا خابزر أنا يوم تزحده يا فتخللنا زلنا ايكونوميك قصاصي بيزيكالي كلهم فابريكاتات وملاعقمو نمرت زي متاو شياج زي مفصامم ان غبرون بولك زي مخفالهم يتحاد عوي خفتت الى زوسنا كاوب ملس جن بوعلنا خنصرح مزقبنا سرحتي سبيشالنا يحق مخبار سرحتنا خفتت اللويلنا وسنا انا بدرسي عدقيت تفصمنا تقبو كاب درسي وصاي زلو عدقيتات ناسفعم مصاب زي خامس مداركت أكلات خوينا كرف خنقبر ويخن كلا خلو زي مخالنا عوي خفتت اللويلنا نبل وصلنا إنا مالتي سرعتيات اتتكال بوغنم تقلقلاي جزن قلبتن زي باخونو سرعتات أخاخوا أتوت بمقتال عقبة تقلقلتي نمرق غاز كم سرحو حبيرهم قبر خفالي أبزلو بوتا خوينو زقبو قبري يخون زقبو مرجع بإلكترونيكس تتقع من قواني تعري سلز تخيادك ساحزة صبغ يزلو بتزد لنا درجة فتعينو نمخاد قرب مستناي كلنا زلو خناتاتون مستناي
ዘሎ ሕዝናይ ሲስተም ምስ ፌደራል ዘሎን አውዚ ዘሎ ቁሩን እሽተ ፈላላያት ኣሎ ስለዚ ንሱ እናተዘራረብና ክስተኻኸል ግብሪ ከፈልትና ድማ ዝተፈላላየ ስልጠና ናሃብና ናፍቲ ስርዓት ሱ ከኣቱና ገበርና ኢና ድምረ ቢልካትሪየ ግን ኤሌክትሮኒክስ ዘሎ ትግብሪ ከፈለሙን ይደልዩ ምክንያቱም ምንኽኻ ናብ ቢሮ ምምልላስ ወረቐታት ምብዛሕ አይደልን ስለዚ በኤሌክትሮኒክስ ዘድልዮም ክፍያታት ክፍጽም መረጃ በኤሌክትሮኒክስ ክወስድ ድሌት ስለዘለዎ ድሌት እዚ ተመስሪትና ዓበይቲ ስራሕቲ እንሰርሕ ኢና ዘለና ማለት ግምገማ ጽቡቕ ስልጠና ኮይኑ ንቐጻሊ እውን ከመይ ንኸዶ ግብሪ ከፈልትና ከመይ ነስተናግዶም ከመይ ነገልግለና ከመይ ክንከደለና ከመይ ግብሪ መንግስቲ ክድክፈለና ልዩሞ ቅርንጫፍ ቤት ጽሕፈትና እውን ንመጽኡ ሓደሽቲ ኣዋጃት መምርሕታት ደንብታት እውን ብቴሌግራም ብፌስቡክ ያው ተደራሽ ላገበረ እዩ ተም ግልጋሎት ኣዋሃባና ክነዘምን ኣለና ዝብሊና ንዛረብ ዘለና ያው ግብሪ ከፋሊ ወረቐት ሒዙ እናተሰለፈ አገልግሎቱ እናተጉላለ ዝኸደሉ ኩነታት ዘትርፍ ኢክሊራንስ ዝበሃል ሓዱሽ ስርዓት ኢንትሮዲስ ተገይሩሎ ስለዚ ትግብሪ ከፋሊ ከይደኸመ ከይተጉላለ ገዝኡ ኮይኑ ስርሑ ኮይኑ ዘልዮ ግልጋሎት ክረክብ ጻዕርታት ንገብር ኣለና ማለት ሚኒስትር እቶት ጨንፈር መቐለ ንመርኣያ ከፈልቲ ግብሪ 16 ጥሪ 2018 ዓመተ ምህረት ኣፍልጦ ከም ዝህብ ድማ ንምርዳእ ተኻኢሉ ዝኸበርኩም ተመልከትና ሕዚ ድማ ኩነታት ሸርፎ ወፃእ ዘር ሰደቓ ንኽትከታተሉ የክንግደኩም ሰላም ሓደ ክልተ ናብልና ብናይ መወዳእታ ምዕራፍ በፂሕና ኣለና ዝኸበርኩም ተመልከትና ካብዚ ምሳብ ድማ ዜናታት ስፖርት ሰዓት መሳርሕትና ሓየሎም ኪሮስ ድሕሪ ዝሓፃን መሰጋገሪት ክቐርበና እዩ ሕዚ እውን ፃኒሕትኩም ምሳና ይኹን سلام طعنا بلي دحان دصنيخم زخبركم تملكتنا زيناتات سبورت الساعه حيزه قريب لخو سنه مكتسال فيدريشن اتليتكس تግራይ ጥሪ 15 2018 ዓመተ ምህረት ብዘካየዶ ጉባኤ ሓደሽቲ ፈጸምት ስራሕ መሪጹ መሳርሕትና ግብር ዛቢር ታደለ ነቲ ጉባኤ ተኸታተሉ እስዕብ ዝርዝር ዳኒና ኣሎ ፌዴሬሽን አትሌቲክስ ትግራይ ኣብ ዘካየዶ መበል 23 ሓፈሻዊ ጉባኤ ሓደሽቲ ፈጸምት ስራሕ መሪጹ ብመሰረት እዚ ኣይተ ሃፍቱ ወላሞ ኣይተ ክብረኣብ ተወልደ ዶክተር ሙሉጌታ ጸጋይ ኢንጂነር ተሰማ ግደይ ኮሚሽነር ጀነራል ገብረ አድሃና ወይዘሮ ብርሃን ሃፍቱን ወይዘሮ ፍሮይኒ ሓገዞምን ሓደሽቲ ፈጸምት ስራሕ እቲ ፌዴሬሽን ኮይኖም ተመሪጾም ካብቶም ሓደሽቲ ፈጸምት ስራሕ ኮይኖም ዝተመረጹ ሓደ ዝኾኑ ኣይተ ሃፍቱ ወላሞ ብመሰረት ዝተዋሃቦም ሓላፍነት ብቕንዕናን ተወፋይነትን ከም ዝሰርሑ ተዛሪቦም ካብ ወረዳ እንዳመኾን የተወኪለ መጽአ ያው قدم حزي أفتو ورد أم حدار نيرة أو أتليكس دور نور خطورات سفحيو كافتانا ورد أبجت كافتا أوزلو محبرسة أتأخيمنا إنا أتليكس فتيرنا نيرنا اسكاو ثلاثة حدا يدخلوا قلعوا أبناء عالم انترناشنال وددر أو صحيح مسارحتي خوينا أو زي ناي أتليكس إندستري أو عالم لغة تجري بريها كترأي بصحيتك توصد تصعنو كتفتر بتزلن دليتن عقمن كجلجل بزاقات قال يداتي
ባለሙያ ቴክኒክ ፌደሬሽን አትሌቲክስ ትግራይ አይተ ጌታቸው ማሞ እቶም ሓደሽቲ ስራሕ ፈጸምቲ ኣብ ዕቤት እቲ ዓውደ ስፖርት ርኡይ ለውጢ ከምፁ ትፅቢት ከም ዝግበር ይሕብሩ ቀጻላይ ፌደሬሽን ዕቤቱ ካብዚ ዝነበረ ዕቤቱ ክቐጽል ፕሮጀክት ክስፋፍሓ ክለባት ክስፋፍሓ ብገንዘብ ብሃፍቲ ድማ እኹል ዝኾነ እቶት ክእክባ ኣኺበን ድማ ነቱ ክልልና ዝውክሉ ብዓለም ለኸ ካብኡ ብላዕሊ ዘለውና በዓድ ብዙሓት ለው በሃገር ብርክ ክልልና ወኪሎም ዝከታተሉ ዝወዳደሩ እዚኦም ድማ ካብ ዝለዓለ ክስራሕ ይገብር ማለት እዩ እቲ ጉባኤ ብመተሓዳደሪ ደንቢ ፌደሬሽን አትሌቲክስ ትግራይ ይካየድ ዝብል ርእይቶ ብተሳተፍቲ ዝቐረበ ኮይኑ በቲ ካልእ ገጽ ድማ ብመተሓዳደሪ ደንቢ ቤት ምክሪ ስፖርት ትግራይ ይካየድ ዝብል ሓሳብ ከም ዝቐረበን ኣብ መወዳእታ ብድምፂ ክውሰን ከም ዝተገበረን ኣይተ ጌታቸው ማሞ ወሲኾም ገሊጾም ካብ ኢትዮጵያ ዝመጽእ መምርሕታ ኢና ውድድራት ተንከፊና ንምጽ ዝናይ ጉባኤ ምክያድ ዝብል ድማ ካብ ቤት ምክሪ ስፖርት ያ ንምጽ ዘንታይ ክርክር ነይሩ ብናይ ባዕልና ውሽጣዊ ደንቢ አትሌቲክስ ክምራሕ ዝብል ነይሩ ኖ ብቤት ምክሪ ስፖርት ክምራሕ ዝብል ብናተይ ኣነ ልፈልጦ ብዙሕ ዓመት ኣገልጊለ ኣለሁ ጀስ ኣራውንድ 10 ምናምን ዓመት ኣገልጊለ ኣለሁ ብቤት ምክሪ ስፖርት ለዓና ዝመርሕና ቤት ምክሪ ስፖርት እዩ ካብቲ ቤት ምክሪ ስፖርት ካብ ቤት ምክሪ ስፖርት እዩ ለዓና ብሕጊ ደንቢ ክገዝአና ዝኽእል እዩ መጨረሻ ተስማሚዖም ኣሚንሉ እቲ ክኢላዊ ዘሎ ሕድሕድ ኣቦ ወንበራት ልመፁ ካብ ወረዳት ከተማታት ድማ ኣሚኖምሉ ብቤት ምክሪ ክምራሕ ተገይሩ እቲ ስራሕ ፈጻሚ ተኻይዱ ማለት እዩ ነቲ ፌደሬሽን ክመርሑ ዝጸንሑ ፕሬዚዳንት እቲ ፌደሬሽን ኣይተ ኪዳነ ተክለ ሃይማኖት ምክትል ፕሬዚዳንት ኣይተ ማውጫ ወልዱ ንሓዊሱ ኣይተ ገብረ ገርግስ ጎይቶም ኮማንደር ተፈሪ መኮነን ወይደሮ ስምረት ክፍላይን ኣይተ የማነ ገብረ ሚካኤልን ድማ ንዘበርከትዎ ስራሕ ብምስጋን ወረቐት ምስክር ብምሃብ መሰነታ ተገይርሎም ናብ ብሽክሌታ ዝምልከት ሓበሬታ ክንሰግር ከለና ንፕሮጀክት ብሽክሌታ ከተማ ኣክሱም ዘለዎም ሕፅረት ናውቲ ብሽክሌታ ንምምላእ ክሰርሕ ክብል ከይዲ ስራሕ ስፖርት ከተማ ኣክሱም ኣፍሊጡ ኣሎ ዘመን ብርሃነ ተወሳኺ ዝርዝር ኣለዎ ኣብ ከተማ ኣክሱም ብክልቲ ጾታ ኣብ ፕሮጀክት ብሽክሌታ ተሓቂፎም ስልጥኑ ዘለው ሰገናት ኣብ ውድድር ከምቲ ዝድለ ከም ዘይሳተፉ ይዛረቡ እጅን ዓድግራት ቆርሽና ይንኸይልና ባዕልና ገንዘብ ሸፊና ዝኸድናሉ ግዜ ስንሄ እዩ ዓድግራት መስቀል ባዕልና ዝኸድናሉ ግዜ እንሄ እዩ ተወረዳ ታሕቲ ወሪዶ ርኢና ኒዮ አሰልጣኒ ፕሮጀክት ደቂ ኣንስትዮ ምሕረት ኣብ ሕልፉን አሰልጣኒ ፕሮጀክት ደቂ ተባዕትዮ ሃፍቶም ግደይን ብርክት ዝበሉ ሰልጠንቲ ሒዞም ዝንቀሳቀሱ ዘለው አሰልጠንቲ እንትኾኑ ብሰንኪ ሕፅረት ብሽክሌታ ግና ብዙሓት ሰልጠንቲ ንክሕዙ ማሕለኻ ከም ዝኾኖም ይሕብሩ ተንቆልዑ ክልተ እንዳተደረባ እንሰርሕ ሓንቲ ሳይክል ንኽልተ ቆልዑ ማለት እዩ ሕዝበ ብሽፍተን ናይ ንግሆ ትምህርቲ ኮይነን ተናይ ድሕር ሰዓት ይሰርሓለን ተናይ ድሕር ሰዓት ደሞ ንግሆ ኮይነን ብሽፍተን እንዳገበርና ክልተ እንዳገበርና ንወነለና ተን 13 ሳይክል ማለት እዩ ወምጌርና ነስራሕና ለና ነበር ማተሪያል ሕፅረት ኣለና ሕፅረት ብሽክሌታ ኣለና ሕፅረት ብሽክሌታ ብጣዕሚ ተሸጊርና ዘለዋ ብሽክሌታ ምሳና 6-7 ብሽክሌታ ብሽአን ዘለዋና ምሳና እኹል ይኮነን ነቲ ዘሎ ብሽክሌተኛ ተዋዳሪ እኹል ይኮነን ኣተሓባሪ ከይዲ ስራሕ ስፖርት ከተማ ኣክሱም መምህር ጉዕሽ መስፍን እቲ ዝተባሃለ ሕቶ ልክዕ ምዃኑ ብምእማን ምስ መድረክቲ ኣካላት ብምዃን ክፍታሕ ኢሉ ኣስሚሩሉም ሕፅላላ ናይ መንግስቲ ኢዶም ሂብናዮም ዘለና 15 ብሽክሌታ ይብና ኣለና ኣብ ኢዶም ኣሎ 15 ለዚ እቲ ኻሊ ይተርፍ ይዝወልካ ትክክል እዩ ሕዚ እውን መንግስቲ ባጀት ይውና ሓሳብና ነገር ኣሎ ብሽክሌታ ንገዝ ክንውስኸሉ ምክንያቱም ተንቆልዑ መፅኦም ኣለዉ እቲ ኤርያ ኣብ ከተማ ኣክሱም ብሽክሌታ ፖቴንሻል ኤርያ እዩ ሕዚ ኣብ ዓለም ዘለዋ ቆልዑ ሰላም ንእየሩ ካብዚ ዝወፁ ቆልዑ እዮም ብርክት ዝበሉስ ሕዚ እውን ሓደ 3-4 ከባቢ ሰዲድና ኣለና ሕዚ 3 ደቂ ኣንስትዮ ሰዲድና ኣለና ሓደ ናብ ዓድግራት ከይደ ኣሎ ሓደ ናብ ድሬዳዋ ከይደ ኣሎ 5 ከይደም ኣለዉ ሶታይ ዘርኤክ ሕዚ ቦታ እዚስ ዓብይ ናይ ብሽክሌታ ፖቴንሻል ኤርያ እዩ ካልኣይ ድማ ተቐባለለና ኢሎም እዮም ዝሰርሑ ሻምፒዮና ውድድር ኣይተረፈና ካብታ ዘለና ባጀት ኣይተረፈና እዮም እንዲያውም ይባስ ብለንስ ናይ በዓል ተመክሮ ዓቕሚ ክዕቢስ እስካብ ሸራረ ሰዲድና እዮም እስካብ ሽረ ሰዲድና እዮም ሓንቲ ኣብዛ ናይ ዓድግራት ናይ መስቀል ዝነበረት ኣብ ኦዲት ተታሒዙ ስለ ዝነበረ ስራሕቲ ስለ ዝነበረ ሕና ምንም ገብረ ይከኣልና ነፍቲ ኣዋንቲ እያ እምበር ሕዚ ክንሰዶም ኢና ታፍተን ዘለዋና ባጀት ማለት እዩ ተመልከትና ነሰዓት ዝበልና ሕብሬታ ስፖርት ዚኣቶም ነይሮም ንምክትታልኩም ምስጋን ናብ ኣድያም ክመልሰኩም ዜናታት ቋንቋ ትግርኛ ዝዕለት ኣብ ዜና ክንዛዝም ሰበርኩም ተመልከትና ምሳና ጸኒሕኩም ንምክትታልኩም ካብ ልቤና ነመስገን በብዘለኹም ሰናይ ምሸት ኮነልኩም ተመኒና ሉኣም ለይቲ